أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله إن الله خبير بما تعملون. ولا تكونوا كالذين نسوا الله فأنساهم أنفسهم أولئك هم الفاسقون. لا يستوي أصحاب النار وأصحاب الجنة أصحاب الجنة هم الفائزون. لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة. هو الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو الرحمن الرحيم. هو الله هو الرحمن الرحيم. هو الله الذي لا الملك القدوس السلام.
المكبر. سبحان الله عما يشركون، هو الله الخالق البارئ المصور، هو الله الخالق يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. بسم الله الرحمن الرحيم. والسماء والطارق، وما أدراك ما الطارق؟ والسماء والطارق، وما أدراك ما الطارق؟ النجم الثاقب، إن كل نفس لما عليها حافظ. بسم الله الرحمن الرحيم. والسماء والطارق، وما أدراك ما الطارق؟ النجم الثاقب، إن كل نفس لما عليها حافظ. فلينظر الإنسان مما خلق، خلق من ماء دافق، خلق من ماء دافق يخرج من بين الصلب والترائب، إنه على رجعه لقادر. يوم تبلى السرائر فما له من قوة ولا ناصر. والسماء ذات الرجع، والأرض ذات الصدع، إنه لقول فصل، إنه لقول فصل، وما هو بالهزل، إنهم يكيدون كيدا وأكيد كيدا. فمهل الكافرين.
فمهل الكافرين أمهلهم رويدا. إنهم يكيدون كيدا وأكيد كيدا. فمهل الكافرين أمهلهم رويدا. صدق الله العظيم. الفاتحة. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده، على آله وصحبه أجمعين. اللهم اجعل جمعنا هذا جمعا مرحوما، واجعل تفرقنا من بعده تفرقا معصوما، ولا تدع فينا ولا منا ولا بيننا شقيا ولا محروما يا رب العالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. أما بعد، we just wanted to make dua the khitam before we finish this blessed gathering. And of course, you know that before I make the dua, I would like to extend all my thanking, heartfelt thanking to our grand qari and teacher, Dr. Ahmed Naina, jazahullahu khayran, for coming and honoring us with this visit that we have been waiting for a long time for this visit, in fact. And alhamdulillah that Allah subhanahu wa ta'ala enabled him to visit us in Virginia. And alhamdulillah, he has also other Quran recitation nights in the coming days. I'm not sure if you are aware of that. He will be reciting, inshallah, another Quran night on Thursday in Baltimore at the Islamic Society of Baltimore, inshallah, Masjid al-Rahma. And on Friday, he will be doing Quran al-Jum'ah right before Jum'ah prayer at the Turkish Masjid, or what we call Diyanet Center of America in Lana, Maryland. And the same night of Friday, he will be also reciting Quran with other Qurra in the observation of Laylatul Isra'i wal Mi'raj. And then the last night of his blessed Jawla, inshallah, will be Saturday, 18th of February, and it will be in Virginia, somewhere close to Woodbridge. It will be in the International Peace Mission, Masjid Al-Hussein. And inshallah, this will be the last Quran station for him before he goes back to Egypt. So inshallah, what we can do is to make dua for him, inshallah. Allah subhanahu wa ta'ala give him long life and good health. May Allah subhanahu wa ta'ala give him all the time happiness, because he is spreading the word of Allah, he's spreading the Quran. And mashallah, he, since he was young, you know that he was, until now, he was doing qira'at in his recitation everywhere he goes. And this qira'at actually is a blessing from Allah subhanahu wa ta'ala. نزل القرآن على سبع أو سبعة أحرف. Subhanallah, all these things will give you more meaning of the Quran, like the recitation, for example, from Surah Al-Duha, from Surah Al-Anbiya. All these things are a kind of teaching of the Quran to the Ummah. So we ask Allah subhanahu wa ta'ala to preserve our ulama and scholars like Dr. Ahmed Naina. May Allah subhanahu wa ta'ala bless him, bless his family, and bless his health and life, inshallah. So let's make dua, inshallah. Zid Allahum arhamna fa innaka mina rahim. ولا تعذبنا فأنت علينا قادر، والطف بنا يا مولانا فيما جرت به المقادير. اللهم اقسم لنا من خشيتك ما تحول به بيننا وبين معصيتك، ومن طاعتك ما تبلغنا به جنتك، ومن اليقين ما تهون به علينا مصائب الدنيا. اللهم متعنا بأسماعنا وأبصارنا وقواتنا ما أحييتنا، واجعله الوارث منا، واجعل ثأرنا على من ظلمنا،
وانصرنا على من عادانا، ولا تخيب فيك رجاءنا، ولا تجعل مصيبتنا في ديننا، ولا تجعل الدنيا أكبر همنا ولا مبلغ علمنا ولا إلى النار مصيرنا. اللهم اجعل القرآن الكريم العظيم ربيع قلوبنا ونور أبصارنا وجلاء همومنا وأحزاننا. اللهم ثبته على قلوبنا وذكرنا منه ما نسينا وعلمنا منه ما جهلنا، واجعله حجة لنا لا علينا يا رب العالمين. اللهم اجعل القرآن لنا في الدنيا قرينا وفي القبر مؤنسا وعلى الصراط نورا وفي القيامة شفيعا ومن النار سترا وحجابا وإلى الخيرات والجنات كلها دليلا وإماما يا رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك عليك سيدي يا رسول الله، وعلى الذين آمنوا بك وعزروك ونصروك واتبعوا النور الذي أنزل معك، أولئك هم المفلحون. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين، وصلى الله وسلم وبارك على محمد وعلى آله وصحبه أجمعين، والسلام عليكم ورحمة الله وبركاته.